أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وشمس وضحاها. سوي سورج دي تي اوس دي توپ دي. وقمر إذا تلاها. تي چن دي جد اوس دي پچھو آبه. والنهار إذا جلاها. دن دي جد اوس نو روشن کرے. الليل إذا يغشاها. تي رات دي جد اوس نو ٹک لوے. وسماء وما بناها. تي آسمان دي تي اوس ذات دي قسمے جنو بنایا. والأرض وما طحاها. زمین دي تي جنو بچائی. ونفس وما سواها. نفس دي تي جنو ٹھیک بنایا. فألهمها فجورها وتقواها. پھر الہام کر دیتا او دے ٹیٹ پنے دے تے بچ کے ترنے دی. قد افلح من زکاها. ضرور او نحال ہو گیا جن او نفس پاک کیتا. قد خواب من دساها. تے ضرور نامراد رہا جن او خاک وچ دبا دیتا. كذبت ثمود بطغواها. چٹھلایا سمود نے اپنے پھٹےویں دے سببوں. اذ انبعث اشقاها. اد اٹھیا وڈا بدبخت انہاں دا. فقال لهم رسول الله ناقة الله وسقياها. پھر آکھیا انہاں نوں اللہ دے پیغمبر نے بچیو اللہ دی اونٹنی تے اس دے پینے دی واری توں. فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها. پھر چٹھلایا نے انہوں پھر او دیاں کھچاں وڈ دتیاں نے پھر پی سٹیا انہاں نوں رب نے بدلے انہاں دے گناہ دے پھر برابر کیتا او پی سٹنا. ولا يخاف عقباها. تے نہیں ڈردا اس پی سٹنے تو.